صاباحین خئییر کرال، اوچ-دؤرد دفعه دالبادال. صاباحین خئییر کرال، دؤرد-بئش دفعه دالبادال. صاباحین خئییر کرال، اوچ-دؤرد دفعه دالبادال. صاباحین خئییر کرال، دؤرد-بئش دفعه دالبادال. کرال تئماسی گئتدی، عالمی ترپتدی. دئدیلر: «کرال، نه گونه قالمیسان کرال؟ موضوعموز وار آکتوال.» صاباحین خئییر کرال، اوچ-دؤرد دفعه دالبادال. صاباحین خئییر کرال، دؤرد-بئش دفعه دالبادال. اکسکلوزیو اولاراق مسلم پروداکشن تقدیم ائدیر. کرال صحبتی بیلدی، شنلیک دوزلدی، گولدو. تعجیلی مکتوب گلدی، اوخو گؤرک. آی جان. کرال، سن بوینووا آل. صاباحین خئییر کرال، اوچ-دؤرد دفعه دالبادال. صاباحین خئییر کرال، دؤرد-بئش دفعه دالبادال. بو کرالین ان سرت اؤزودور، ائشیدین، بو کرالین سؤزودور. کرالا کیم دئسه اؤزودور، تمیز اوغلاندیر کرال، خبردار اولسون ماحال. صاباحین خئییر کرال، اوچ-دؤرد دفعه دالبادال. صاباحین خئییر کرال، دؤرد-بئش دفعه دالبادال. وار کرالین امر قایداسی، کیمین کی وار دویژنیاسی، تاپسین اژدها یومورتاسی، پادارکا وئره‌جک کرال، من اوندا دئیه‌جم حالال. صاباحین خئییر کرال، اوچ-دؤرد دفعه دالبادال. صاباحین خئییر کرال، دؤرد-بئش دفعه دالبادال. sesim.az. بیر عسگر گئتدی، گتدی، گویا یومورتادیر لذتلی. نه یومورتا، باشقا صحبتدی. سن اوچون اوشاقدیمی کرال؟ گئت اؤزووی آللات شاکال. صاباحین خئییر کرال، اوچ-دؤرد دفعه دالبادال. صاباحین خئییر کرال، دؤرد-بئش دفعه دالبادال. اژدها باشی ایدی تئما، اونو دا گتیردیم حتی. منی فیرلادیرسان آمما، آدام کیشی اولار کرال، دانیشیق اولوبدور رئال. صاباحین خئییر کرال، اوچ-دؤرد دفعه دالبادال. صاباحین خئییر کرال، دؤرد-بئش دفعه دالبادال. مسلم پروداکشن تقدیم ائدیر. بوتون ایشچیلر دایاندی، سؤیدولر کرالی، اوتاندی و دموکراتیا یاراندی. قادان اوره‌ییمه، آی کرال، بو جورونه قوتاردی فینال. صاباحین خئییر کرال، اوچ-دؤرد دفعه دالبادال. صاباحین خئییر کرال، دؤرد-بئش دفعه دالبادال. ائدونون اعلادیر مصراسی، رضا ساده‌نین ال یازماسی. من اؤلوم بو کرال تئماسی، تئمالار ایچینده کرال، سالجا آرایا قالماقال. صاباحین خئییر کرال. اوچ-دؤرد دفعه دالبادا. صاباحین